السلام عليكم ورحمة الله. كيف حالكم وش أخباركم وعساكم طيبين؟ مرحبا بكم إلى قناتي تعلم العربية مع فايزي. أهنيكم ألف تهنئة بعيدكم سعيد باسم تعلم العربية مع فايزي. تقبل الله منا ومنكم. كل عام أنتم وعائلتكم بالخير والعافية إن شاء الله من العائدين. ലേൺ അറബിക് വിത്ത് ഫൈസിയുടെ പുതിയൊരു വീഡിയോയിലേക്ക് എല്ലാവർക്കും സ്വാഗതം. ഈ ഒരു സുദിനം പ്രവാസികളും അവരുടെ കുടുംബങ്ങളും ഈദിൻ്റെ നിറവിലാണ്. അതുകൊണ്ട് തന്നെ ഈ ഒരു വീഡിയോ ഈദ് സ്പെഷ്യലായി തന്നെ ചെയ്യാൻ ഞാൻ തീരുമാനിച്ചിരിക്കുകയാണ്. പക്ഷേ എനിക്ക് നിങ്ങളോട് റിക്വസ്റ്റ് ഉണ്ട്, ഈ ഒരു വീഡിയോ നിങ്ങൾ 2 തവണ നിർബന്ധമായും കാണണം. കാരണം ഞാൻ ഇനി ഈ വീഡിയോയുടെ ബാക്കി ഭാഗങ്ങൾ അറബിയിലാണ് ഞാൻ ചെയ്യാൻ പോകുന്നത്. പേടിക്കണ്ട, അറബിയിൽ ഞാൻ പറയുന്നതിൻ്റെ സബ് ടൈറ്റിൽ മലയാളത്തിൽ അതിൻ്റെ ട്രാൻസ്ലേഷൻ ഞാൻ എഴുതി അവിടെ കാണിച്ചിരിക്കും. അതുകൊണ്ട് ആദ്യത്തെ തവണ നിങ്ങൾ ഈ വീഡിയോ കാണുമ്പോൾ നിങ്ങൾ ആ സബ് ടൈറ്റിൽ നിങ്ങൾ വായിച്ച് നിങ്ങൾ കംപ്ലീറ്റ് ചെയ്യുക. അതിനുശേഷം രണ്ടാമത്തെ ഒരു തവണ കൂടി ഈ വീഡിയോ നിങ്ങൾ കാണുമ്പോൾ സബ് ടൈറ്റിൽ വായിക്കാതെ അറബിയിൽ പറയുന്ന കാര്യങ്ങൾ നിങ്ങൾ നിർബന്ധമായും അത് ലിസൺ ചെയ്യുക. അപ്പോൾ ഈ ഒരു വീഡിയോയിൽ ഈദിൻ്റെ വിശേഷങ്ങൾ പറയുന്നതോടൊപ്പം തന്നെ ഇതൊരു ലിസണിങ് ആൻഡ് സ്പീക്കിംഗ് പ്രാക്ടീസ് ആയിട്ട് നിങ്ങൾ എടുക്കുക. അതുകൊണ്ട് നിർബന്ധമായും ഈ വീഡിയോ 2 തവണ നിങ്ങൾ കാണേണ്ടതുണ്ട്. അപ്പോൾ നമുക്ക് വീഡിയോയിലെ ഈ ടോപ്പിക്കിലേക്ക് കടക്കാം. في الليلة قبل العيد نروح محلات الملابس لنشتري منها الملابس العيد مع زملائنا أو مع عائلتنا. تقدم المحلات عروض خاصة على الملابس عشان العيد، لكن نروح المحل اللي نشتري منه دائما عشان أسعاره طيبة والملابس عنده كلها جودتها عالية، وفوق ذلك يخفض لنا دائما، وعنده موديلات وألوان مختلفة. وفي يوم العيد نروح المصلى ونقوم الصلاة ونستمع الخطبة. بعدين نبدأ نهنئ الجميع اللي معنا ومن نلتقي بهم، ونصور الصور مع زملائنا ونرسلها إلى عائلتنا وأصدقائنا في بلادنا. كذا نقضي أوقات قليلة في قاعة المصلى. بعدين نروح نأكل الأكلات الخاصة اللي طبخنا للعيد، ونتصل على عائلتنا وأصدقائنا ونتكلمه. بعدين نروح الأماكن اللي نقضي الأوقات في العيد، نترك فكرات العمل. الحمد لله، كذا نعيد العيد هنا. وآخر الشيء في يوم العيد هذا النوم الطويل. وبعد هذه الأشياء كلها نعود حياتنا العادية. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. ومرة ثانية أهنئكم بعيدكم سعيد. تقبل الله منا ومنكم أعمالنا الصالحات كلها، وكل عام أنتم وعائلتكم بالخير والعافية. نشوفكم في فيديو آخر إن شاء الله. إلى اللقاء، مع السلامة.